زور دا گھٹ، زور دا گھٹ، لدے راڑے پتر، ہمت کر ماں۔ ایویں شاکا، توں ہکو گھٹیسیں لڳدا کہ ٻیا کم کریسیں نامرادا۔ ہݨ ݙیکھ ہاں، اے پیو تیݙا آوے یا اے رہسی یا میں رہساں۔ ذلیل تے خوار کیتی پئی۔ مصیبت دا ماریا۔ پتر ڳالھ سݨ۔ ہاں، ݙس حکم کر۔ ہک ہک کم نہیں چمبڑیندا، بھوں چا تے لوڑ ڈھانڈے the time ݙٹھا ہی، بکھے تریہے کھڑن تے۔ کیا بات ہے، کم نہ کر تے دشمن نہ جا، عذاب ساݙی کیتی کیا پئے۔ ہݨ ݙیکھ سارا دیواراں موتریاں کھڑن، ہر چا پھا ݙیکھ لئی کھڑے۔ ہاں۔ بھا تلا اساں نہیں سے کریندے۔ ہاں۔ بھا لانے چاہ۔ کیا ہے نازو؟ کیا ہے؟ کیا ہے؟ پیو دا حال ݙٹھی۔ کیا ہے؟ ہݨ تک ساکوں پالیسی، ہݨ کݙے ویسی؟ جݙے ویسی ویسی، میں ویندی پئی ہمسایاں دے گھر، ادھے گھنٹے توں پہلے اے تاں نہ اساں کم توں تھکے ترٹے آندے۔ ہݨ اے شودا کݙے ویسی؟ ݙے ڳالھ تاں سݨ۔ میں نہیں آندی بس۔ ہک منٹ ڳالھ تاں سݨ۔ کیا حال ہے سئیں؟ کیاں جھیڑا ہے، کیا ڳالھ ہے؟ ابا کوئی ڳالھ کائنی ابا۔ کیوں ڳالھ کائنی؟ او ݙیکھا میکوں دھاں ݙتی ہے، ساکے یکا میرے نال لڑدے۔ پتر ڳالھ سݨو۔ ٻڈھیپا جلیا ہوندے تاں ایویں ہوندی ہے۔ میں ایہو کجھ پتر آکھے بھی بھوں لو تے ساہ ٹوٹے۔ ڈھانڈے بکھے۔ او آہدے کہیں ویلے میکوں آہدے ٻہاری ݙے، کہیں ویلے کیا کر، کہیں ویلے کیا، ہک کم تاں اوکوں کرݨ ݙے۔ پتر گھر اچ جیڑھا ٻیٹھا ہوندے سمجھے نہ کیا نہیں، توں پتر کول پچھ میں کیا۔ ہاں، ݙسا، کیا ہے؟ ہاں۔ اچھا۔ چلو ٹھیک۔ وہ اٹھی، نہ، نہ اٹھی۔ نہ، نہ۔ وہ چپ کر، وہ توں اپݨا کم کر۔ اٹھی، اٹھی، چل۔ گھر سارا وسݨ ہی نہیں ݙینا تے۔ اٹھی۔ نکل۔ ابا، میری ڳالھ سݨ۔ نہ، نہ، بس، نہ، نہ۔ نہ۔ نہ بھائی، نہ، نہ۔ نہ۔ ٻیا رہے۔ نکل، چھوڑ۔ بس چھوڑ توں۔ میرا پیو ہے نا، تیرا واسطہ ہے۔ نکل۔ اللہ، اے اللہ، اللہ توں ہدایت ݙے انہیں کوں۔ کھٹیا تاں ہے اپݨا قبر آپ کھٹیے نے، کھݙا میرے کیتے نہیں کھٹیا۔ اے اپݨے کیتے کھݙا کھٹیے نے، ہناں نال ایویں تھیسی۔ تیرا پیو ماں دا بے فرمان ہے، اے زندہ مرسی۔ نازو۔ جی، آ ڳئے وے؟ جی ہاں۔ کیا کر رہے ہو؟ ہݨ تاں خوش ہیں نا؟ ہاں، بھیجیں؟ ہاں۔ اچھا، چلو بھائی۔ اچھا، ایویں کر کہ ونڄ ہک بوتل گھدی آ میرے کیتے۔ اچھا۔ تے 1 کلو گوشت گھدی آ۔ ٹھیک ہے۔ تے ٻئی کوئی کٹی کٹی شے گھدی آ۔ ٹھیک ہے۔ تے سلاد کیتے کوئی ٹماٹر شماٹر تے بس۔ ہݨ خوش ہیں؟ ہاں، ہݨ خوش۔ ہݨ صحیح رہسیں تاں؟ ہاں، ہݨ صحیح رہساں۔ چلو ٹھیک ہے، میں ول گھدی آواں، ہاں؟ جلدی آ، جلدی۔ چلو، چلو، گھدی آواں۔ ٹھیک۔ ابے کتھے ڳیو ناصر؟ ابے ہاں، پیو تیرا ساݙے نال ڈرامہ تے نہیں کیتی ودا؟ کڈھ تے کڈھ ہے۔ پکی ڳالھ ہے؟ تاں کھلے نہ تے لما منہ کڈھ گھنساں پھول مرے۔ چلو ٹھیک ہے، ونڄ کھیݙ۔ نازو۔ جی، گھن آئے وے؟ مر پویں، ہاں گھن۔ ہاں۔ اچھا۔ اے گوشت ہے۔ اچھا۔ اے بوتل ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ اچھا، اے مطلب تساں اڄ اپݨے ہتھ نال پکا تے کھاؤ چلو۔ ہاں، ہاں، میݙی ہݨ طبیعت خراب تھیندی پئی ہئی۔ کیا ہے، خیر ہے، کیا تھی ڳیا؟ سر درد پوندا پئے۔ اچھا۔ ٻہوں ساری طبیعت خراب تھیندی پئی ہئی۔ توں مزے کر ہݨ۔ کیا مسئلہ ہے؟ ݙس تاں۔ میکوں جو ہے نا، پریشانی ہے۔ میݙی ہݨ طبیعت خراب تھیندی ویندی ہے۔ میکوں پتہ لڳے کیا ہے تیکوں؟ میکوں کوئی پتہ کائنی حالی۔ اچھا، ڈاکٹر کوں سݙاں ول؟ ڈاکٹر دو ویسوں ول پتہ لڳسی۔ چلو، اتھے سم تھیو آرام۔ ہاں، میں ہݨ پیاں سمدا۔ اچھا۔ تے توں اے روٹی کون پکیسی؟ توں آپ پکا تے آپ کھا۔ اوئے۔ اے مصیبت نک تے لڳ ڳئی۔ طبیعت خراب ہے او میری۔ عذاب ہو ڳیا۔ اوئے۔ کیا ہے ناصر دا؟ میرے ڈھڈ درد پوندا پئی۔ تے ناصر اور تے ہاں۔ اوئے۔ جمع۔ اور تے کانوں تے گاس۔ او داڑ وو۔ دھکے ݙے تے عذاب۔ اوئے۔ بار کڈا۔ پیو وی نکل ڳئے، نکل ڳئے۔ او داڑ وو۔ رات نہیں سب سکون کیا نہیں میرا پتر۔ او میرا پتر ناصر آ۔ ہک تاں چپ تاں کر، چیتا پیتی پئی میں۔ اوئے۔ ہاں، پلاٹ ترائے پن نا جیڑھے، او میرے ناں ہن۔ ایکوں دھکے ݙے تے ٻاہروں کڈھا، اوئے۔ سکون نال اے ویچ تے کراچی نکل ڳیوسے۔ او داڑ وو ناصر آ۔ ہمسائے دے گھر ویندی پیاں۔ ٹھیک ہے، ایکوں کڈھ تے دھکے ݙے تے ٻاہروں کڈھا۔ عذاب ٹلسے۔ او ناصر آ۔ ݙیکھو، ڳالھ کوئی نہیں سݨدا وہ ہݨ۔ اٹھی ابا۔ کݙے؟ ڈاکٹر تے ڄلوں؟ اٹھی نا توں۔ او ڈاکٹر تے ڄلوں۔ اٹھی، اٹھی، اٹھی۔ اٹھی، اٹھی، جلدی کر۔ میرا پتر ڈاکٹر توں گھنوں؟ ڈاکٹر توں آؤ۔ او اللہ سئیاں، میں اپݨے پیو نال کتے وی۔ اٹھی، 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 اٹھی۔ اوئے۔ چل۔ اوئے اللہ سئیاں، میں اپݨے پیو نال کتے وی، اڄ تیرے نال تھیندی پئی ہے۔ اللہ سئیاں، معاف کر ݙے میکوں۔ اللہ سئیاں، میں اپݨے پیو نال کتے وی، ہݨ میرے نال تھیندی پئی ہے۔ میرا سوہݨا اللہ، میکوں معاف کر ݙے۔ اللہ پاکا، توں رحم کر۔ اللہ پاکا، توں رحم کر، توں قادر ہیں، توں کریم ہیں، غفور الرحیم۔ اللہ سئیاں، پتہ نہیں میرا پیو شودا کتھاں ودا ہوسی۔ میں اوندے نال کیتی ہے، میرے پتر میرے نال کیتی ہے۔ اللہ سئیاں، میں ہݨ وینداں، اپݨے پیو کوں ڳلینداں۔ اللہ کرے میکوں پیو لبھ پووے۔ اللہ سئیاں، میرا پیو لبھ پووے۔ ہاں ناصر، کیا حال ہے؟ کدھر ڳئے پترا؟ دھکے ݙے تے کڈھ آیا ہوں۔ لکھ لعنت ہے نامرادا، تیکوں شرم نہیں ہے بے غیرتا؟ پیو کوں ٻاہروں دھکے مار تے کڈھے۔ لعنت ہے تیرے منہ کوں۔ اٹھی کوں چل تے مانڈا، اٹھی۔ چل پا جتی۔ تیکوں شرم نہیں آندی؟ بے غیرتا، پتہ ہے کتھاں؟ میرا پتر ایویں نہیں کریندا ہوندا کہیں نال، ٹھیک ہے؟ اڄ تیں پیو نال کیتے، کل کوں تیݙا پتر تیرے نال کریسی۔ کوئی شعور سکھ۔ پیو تیرا پتہ، اے پیو تیرا نہیں بیٹھا۔ لعنت ہے تیرے منہ کوں، معافی منگ تے پیریں تے ہتھ رکھ، منا پیو کوں۔ چل۔ معاف کر ݙے، کوئی ڳالھ نہیں، معاف کر ݙے۔ یار میرا کتھاں ہے؟ پیو تیرا کتھاں ہے؟ او پتہ نہیں شودے کوں سٹ آیا، ہݨ پتہ نہیں کتھاں۔ تیکوں شرم آوݨی چاہیدی، جیویں تیں کیتے نا تیرے نال میں کیتے نہیں، میرے نال تھئے۔ بولو۔ ہݨ دل کتھاں ڳئے؟ یار، کتھاں ہے؟ کیڑھی جا تے؟ کتھاں؟ بھڄو، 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 بھڄو۔ بھڄو، بھڄو۔ اوئے اللہ سئیاں، میں پیو نال کیتی ہے۔ اوئے اللہ سئیاں، میں پیو نال کیتی ہے۔ معاف کر ݙے، اوئے اللہ پاکا۔ توں رحم کر میرے اتے، اللہ سئیاں۔